حاجات ده مع بعض. لو انت واحد فيهم ما في، الدائرة الثلاثة ده ما بيشتغل. لانه لو انت ما بتسامح، انا متاكد انت ما حيكون عندك سلام، لانه مجرد ما تجي البيت هتلقى في ناس تانيين ممكن بيتكلموا ضدك، بعجموك، بيقول لك كلام فارغ. ده انت هتبدا حروبات، هيشيل سلامك برا من قلبك، هتتورط. يا برضو لما سلام يكون ما في، ما حيكون في فرح في قلبك. انت دايما هتكون شنو؟ زهجان، وده ما كويس للصحة بتاعك. يا عشان كده هسي عندنا امراض كثيرة، ضغط، شنو، سكري، لانه الضغط مع السكري هم اخوان. انت عندك ضغط عندك سكري، عندك سكري عندك ضغط، ديل بيمشوا سوا. وده بيجيبوا شنو؟ حالات المزاجية المذبذبه، لانه الناس دايما انفعالات، زهج، غضب. so احنا محتاجين نكون ناس متسامحين. انت عارف لما نحن نسامح، نحن بنحافظ على سلام بتاعنا. كتاب المقدس.